سلام كميت أن يحكم كبرات خطاتلتينا إذا channel إذا نريد لنا صوتات قصالي كمدرخنا مدرخ شمبنيامن انترمارشن يلا على الله إذا وين عم تسفده بيو أبزجين أنت أيو تي أن إحنا كم إيرتراويان نقول لنا ما بحجي كن أرما دقبع وتنعنا نقول لنا لله بنيام ترى يكون زخونة تصوتين أنا هناس أو كل عوت ندلي تقال الناس نتعوت نهارفه عجقها برورفه دمتندي نتعوت مهرافكو تدليت بعوت لدعبناي كومينا عبينا أبزي أو وش تعد الناس بعوتنا عبينا هجي نزي قبله مني هنك يرودلنا تقال دماي ففيل دلو 20 حدا مدرخ الله نزن 20 حدا مدرخ زين كندي سبات من قعوت لنا أثيم دلو 267 سنة 20 حدا كابزن 20 حدا سبتراين قعوت مالتي تم ترى 239 سبات أي يلونا بريزالت مالتي هجي كابزيهم كاب بينام كابتم 20 حدا بينام كون لنا إحنا نتصفر لنا قال بينام كندين كابزن ولد رزين تنفلات بحلا شدشته شمونته كابزن شدشته شمونته هنا كابتم 20 حدا ناب شدشته شمونته وريدنا لنا زين شدشته شمونته زين كخندين بتي بينام ددليو نجار كدودا غانتاو تعقو زليا بتي بينام كل جزء صبغ يسمع أمنوس سبي بينام سبي مقبي ديك مسمعك هوقان فك كل نجار دخام الله تدراربي سايكولوجي رسخاون تخكل قون الله أفتور الدر نفاسون رئلنا ويزورون رئل نزخول تصاويرو بينام أين تستيجات تصبغ تسمع زون أبقمت كنوت لنا يعني ما عالت قدام لو خمسة حلفة رأنا أبوشتي ناي 10 متر 20 متر موضوع ترينا نزي بينامون بغندي صحت الله توديقون كلي ملايون الله مسبارون الله نوعو حليفو بتعنو موداون عوتين عنام هذه تمكرو سيدو تعرياتي تعروتي خبز ور درزي درو سالسا يمتيلنا له مسمار كافانديشن فيليبسن ورادير سالسا كافانديش 34 ناي جراند تور ودر عودلو اب تو ديفرنس تراي كافانديش فيليبسن دي ود خندي عمتي نبلالنا ود 28 عمت بينام ود 23 عمت اب 28 فيليبسن عمي عوتات قرينا جمير مالتي حجي تعرق عمي تدعبي عوتات قرينا جمير بينام بحجي نقلطفنا نحنا نقلطف لنا تاغانتاون تقلطف لنا نحنا تراي يكون تاغانت حلافنت مهابون تقلطف لنا زون بينام تصعنو يمال من البات تقلطف لنا اللي طرح لي كنا جين زياده تي عوتاتيو ناكم زي درجة أبسح واد الله خويني سمع إنه تعوتات دمز قوينا تاجانتا أب كم زعينة عبي حلافنت تسكم ولا لا إذا حلافنت زون بقليل بالرأي كونان سجى حجي أري ور الله بقعد جين كتثبيت وزايل كات راح يحلف ودخل كوني سمعني وحجيت أيدي تاجانتا تقول فلا مبلي أنا تعرف ندزع عقمي حلافنت تبول الله خوينا بقعة تتصاوتون كتقرب الله السيد قلت فلا مبلي بينام نبينام حلافنت يباتو بقعة تتصاوت جينا يقربت له ثم تتصاوت نريم دلنا إنترماتش نبينا نكوتسو عند حسبنا خلنا أبروتا بينام خون وفتي كيلومتر كتر في كلاس أبروتا بينام خون من يخوتس مني ليدر أجي بينام لأنك أنا رانا خلنا خمس إنتاي تتلاوت مس فيليبسنز تتلاوت قانتا نحنت مع كفتنا فيليبسن إلى شري قلنا سك فاندربول بينام خون بو فيليبسن كان إنتر مارش نبا تعود متمزجة أي متمزجة فيليبسن كم سبونا إمرأنا كم بينام ريدلنا فاندربول فيليبسن أبي يبصحله نعو أوتيس توب 15 يا أتلو فاندربول هو نبعلس تو 15 الله كل جزء نعوزي نبينام كأبي الله تيلناس تعطي 1 كيلومتر يوم تقرفوا دلوا مالتي تعطي 1 كيلومتر وين تعطي كل كيلومتر سي يلون نبينام دبال كاو بينام بعلي دحريك نزح حلافنا تبغينا تاغانتا نبينامون أبزريون دلات تتصاوتي كسر حل نيروا بينام أوريدي كاب عام أتحيزون إذا غانتا زي عام أريواي أبزوش تعمل تزي بزح تقبرو نجر نيرواي تاغانتا بركاس كلتا وين 3 سبات كتمز نيروا هبكال غانتا أبزوريا بينام نبينام بسرعة له كم تبي حلفة كافانديش نابدخون غانتا خيد كله نمارك رينشاو حيزوا يلغيد نيرو سلمتا حيزوا خيد السير زورلو تاغانتا خا كافانديش تدليا نتقادم ينعو جدن كتسغاغرو له اجي انترمارش كاني بينام كاني لك خمسه عينت سرح له انت حري كندز حلافنه تبو خوينا مبالي مال من البات أبزيون حتى دمت هاليو حتى مسججار ناي تقدم مشكلتاي أبقدم مشكلتها تصوت درجة خبجانتا نبجانتا عمري بلومن درجة ناي عمت وعلت راح يدلو ناي بنيام جن في اللي يدبلون نحومش عمتي مو زي خذ الواتات هلوان دم مساي هو زي الواتات له بتعمي الواتات له بركس كم زين ريال العقم ناي بنيام زتوينو نحومش عمت حرتاجانتا فريمات كلا هوينا already تاغانتا دمصات الكا ነገር ጥራሃ ተቀበል ምበር ሰخب على ወሳኒ ኮንካን ስለምታይ ወሳኒ ኮንካ ናይ 5 ዓመት ኮንትራት ታእቲ ካደሉ ካልኦት ተቃደምቲ ግና ድሮ ደም ስማዕ ገይሮም ካብዚ ሪፍራንስ ካይተወደ ናብ ካልኦት ጋንታት ግዕዙ ተሰማሚዖም አለው ማለት እጂ ነዚ እንድሕሪ ቢንያም ግና ከምኡ ክገብር ኣይክእልኒ ኮይኑ ይስማዕና ስለምታይ ናይ 5 ዓመት ውዕል ስለደሎ እዚ ናይ 5 ዓመት ውዕል ዝኻ ጽቡቕ በታለ ወገኑ ሓደ ተቃደማይ ረጊኡ ኣፍታ ደሎ ጋንታ ንነዊሕ ንቀራደም ካላይካ
ጽልዋ ኸ ኣለዎ ከምዚ ናይ ቢንያም ትሕርታ ጋንታ ጥዑያ ተቃደምቲ ኣብ ዙርያ ኸሌት ምጻልካ ኮይና ኸኣኒ ነቲ ዓመታት ከኣኒ ምስ ዓቕማ ኸለኻ ትኸስሮ ማለት ሕጂ ጋንታ ነዚ ተረድያ ንቢንያም ካብ ዝቕጽል ዘሎ ኣብ ዙርያኡ ጥዑያ ተቃደምቲ ወይንካ ንዑ ክሰርሕሉ ድኽእሉ ከምዚ ናይ በዓል ቫንደርፑል ከተምጻሉ ብሉጻት ተቃደምቲ ንኽተምጻሉ ኢና ክንጽዕር ዘለና ታጋንታ ክትጽዕር ዘለዋ ማለት ብሉጻት ተቃደምቲ ተምጽያትሉ ታጋንታኻ ነቲ ዓወታኻ ብብሉጻት ተቃደምቲ ብሉጽ ዓወት ከተምጽያ ማለት ትባጀት ምውጽእ ይተረፈንኩ ትባጀት ወጻእ ኣሎ ታጋንታ ትሕተ ውጽእ ኣሎ ኮይና ትባጀት ጥራይ ቶም ዓይነት ተቃደምቲ ተምጾም ብሉጻት ኮይኖም ንኽመውጽእ ኣነ ድምሕፀን ማለት እዩ ከም ፍሉይነት ወይን ቱር ዲ ፍራንስ 2023 ጽልዋ ኣብ ሙሉእ ህዝቢ ኤርትራ ጥራሕ ይኮነን ኣፍሪቃውን ጽልዋ ገይሩሎ ምናልባት እዚ እውን ምስ ፈለማ ዳንኤል ተሳተፈሉ ክትረኣየ ከለኻ ናብኡ ዓይነት ስምዒት እዩ ድመልሰከሞ ናይ ክልቲኦም እስከ ነመዛዘኖ መጀመርታ ዳንኤል ክሳተፍ ከሎን ሕጂ መጀመርታ ቢንያም ክሳተፍ ከሎ ነናቱ ታሪኽ ኣለዎ ከም ፍሉይነት ክትሪኦም ከለኻ ግን ብዙሕ መዳያት ይመሳሰሉ እዮም ኣብዝኸ እቲ መሰረት ኩሉ ግዜ ገዛ ትሕሪ ክትነጽ ኮላ መሰረት ንብላልና ኮይና መሰረት ናይ ናህና ናይዚ ኣብ ግራንድ ቱር ምጽዋት ማለት ብዳንኤል መርሃውን ናትናኤል ብርሃንን ድነበርዎ እዋኒና ንብለልና እሶም ከምዚ ገይሮም ምቅድዳም ንባዕል ቢንያም ናብ ትቅድድም ብሽገታ ከም ድመጹ ገይሮሞ ከም ዳኣቱ ናብ ቅድድም ብሽገታ ከም ጅምሩ ቅድድም ብሽገታ ብኒሕን ሓቦም ክብጻሕ ከም ድኽእል ከም ዝፈልጡ ገይሮሞ ሕጂ ኸ እሱ ተዓወታት እሱ ንመዋዕል ተሰኒዱ ነብር ዓወት በርካስ መበገስ ስለ ዝኾነ ናይ በዓል ቢንያም ከኣኒ ነቲ ናይ በዓል ዳንኤል ምጽዎ ዓወታት ንዑ ደሪዖም ንዑ ድውስኹሎም ሰባት ከኣ ኣፍሪና ببعل بينام ጸኒሕና ኻን ብኻልኦት ብጫ ማልያ ድዋዶር ተቃደምቱን በዚ ናይ በዓል ቢንያም ተደሪኾም ካ ክወጽሉና ማለት ስፕሪንተር ንቀጠልያ ማልያ ድጽዕር ሰብ ኦረዲ ውጽና ኣለና ካብዞም ናኣሽን ብሎም ደልና ሕጂ አንደት ወይን ስር ለው ብሎም ደልና ንብጫ ድቃሎስ ሰባት ካ ነውጽና ኩሉ መሳልሊ ስቴፕ ባይ ስቴፕ ይድኸይድ ሕጂ ኩሉ ፍሉይነት ኣሎ ኣብ እዋንኻ ኩሉ ፍሉይ ንህዝቢ ኤርትራ ኩሉ ፍሉይ ኣብ እዋኑ ህዝቢ ኤርትራ ኩሉ ግዜ ታሪኽ ሰራሕ እዩ ታሪኽ ንሰርሒና እምበር ናይ ሰብ ታሪኽ ኣይ ንየትኒና በርከስ ታሪኽ በዓልና ስለ ንሰርሖ ሕጂ ኸ ኣብ ኣፍሪቃ ኸ በዓልና ንሰርሖልና ኣብ ዓለም ካ ታሪኽ በዓልና ንሰርሖልና ናይ ቅድም ሽከታ ታሪኽ ማለት እዚ ኣብ ፈረንሳ ድካየድ ደሎ ንመበል 110 ድካየድ ደሎ ኣብቲ 67 ክካየድ ከሎ ዳርጋ ኳስኮ ኣይነበረን ተመሊስና ታሪኽ ተሪእና ግን ኣብ ኤርትራ ኣብ 50ታትን 60ታትን ካስኮ ነይሩ ድብል ሓበሬታ ኣሎ መስጋዕ ክንደ እዚ ኩሉ ካስኮ ትራይሪከን ወላተን ድቃዱም ለነበረ ብሽክለታ ሪኤ ነረ አባንቲ ብሽክለታ ነረን አባንቲ ነረን ተንዳኮርስም ለንደላ ማርያም ንስጉም ነርና ናይ ካስኮ ማኻ ስጋዕቲ ሰዓታት ኣብ ቱር ዲ ፍራንስ ካስኮ ብዙሕ ልሙድ ኣይነበረን ቆቢዕ ጨርቅም ንገብሩ ነይሮም ኣብቲ ሰዓታት ወይ ናብ 8ታት ጊና ናህና ካስኮ እተን ሸራሸራት ካስኮ ቀደም ከም ዝሕጂ ሽፉና ዲኮና ከፋታት ካስኮ ንገብር ነይረ እገብሩ ነይሮም ኣቦታትና ሕጂ ኣብ ኤርትራ ማዕርኽ እንደ ምዕቡል ነይሩ ውድድር ካላይ እሱ ጥራይ ዲኮነ እቲ መዋደሪ እቲ ንሕዘሉ ግዜ ነበርና መዋደር ቦታና ተሪእና ካብቲ ናይ ፈረንሳ ብዙሕ ኣይፍለኒ ወይን ካብ ናይ ጣልያን ብፍላይ ካ ናይ ፈረንሳ ሕጂ ቱር ዲ ፍራንስ ስለደለና ናህና ይምዕብል ነይሩ ኣዝዩ ናህና ይምዕብል ነይሩ ብፍላይ እዚ ናይ ካስኮ ኣባና ካስኮ ልሙድ ኣብ ውድድር ግድን ጌርካ ተኣቱ ክኸውን ከሎ ኣብ በዓል ቱር ዲ ፍራንስ ጊና ብዙሕ ልሙድ ኣይነበረን ኣይገርም እንደውን እዚ ነጥብ እዚ ተቕሶ خلاص ሕጂስ ኣይገርመካ ምክንያቱ ሕጂ ኣብ ፈረንሳ ንመበል 110 ድኸይድ ደሎ ድርሲ ካስኮ ይነበረን ኣብ ኤርትራ ግን ነይሩ ቀዲምናዮም ነርና ማለት እዩ ቀዲምናዮም ነርና ብኹሉና ቀዲምናዮም ነርና ብቁጥራይ ይኮንና ቀዲምናዮም ወላ በተን ዓይነታት ብሽክለታት ነበራ ካብቶም ኣብዚ ነበራ ችሊሳታት ኣብ ታሪኽ ክትነንብብ ወይንካ ከዘንትብልካ ከለው ተንሽግለታ ብሽክለታ ናህና ካብቶም ናይ ተንጻዓዱ ሓደ ግዜ ተናህና ይጽባቕ ነይረን ናይቶም ሽዑ ድነበሩ ዓበይቲ ተቃደምትና ሕጂ ኩሉ ነገር ንሕና ቀዲምናዮም ነርና ጥራይ ደይ ቀደምናዮም ድነበርና እንታይ እቲ ወጪኻ ምጽዋት ወላት ወጪኻ ምጽዋቱን ኣብ ኦሎምፒክ እውን ነርኤም ነርና በዓል ባባ ተኸስተወልዱ በዓል ባባ የማነ ነጋሲ ነርኤም ነርና እቲ ኣብ ኦሎምፒክ ከይርካ ኣብ ናይ ሜክሲኮ ኦሎምፒክ ኣብ ናይ አትላንታ ኣብ ኩሉ ኣብ ብዙሕ ኦሎምፒክ ተሳቲፎምን ዓቕሞም የርእዎም ነርኤ ማዕርኽ እንደ ብሉጻት ምዃኖም በዓል ባባ ጀጋንተ ኣብ ዓጥልያን ደረኣይዎ ናይ ዓቐብ ብሉጽ ዝኾነ ሪዛልት የርእዎም ነርኤም ዝውን ጥራይ እንታይ ኤርትራ መግዛእቲ ኣብ ትሕቲ መግዛእቲ ስለ ድነበረት እቲ ናይ ናጽነት እዋን ንዓና ስለ ድረሓቐና 91 ኢና ናጽነት ረኺብና እጂ እዚዩ ናፍቲ ድድለ ተዓቕምና ንኸይንርኢ ጌርና ማለት እዩ እምበር ናጽነትና ከምተን ካልኦት ሃገራት ኣፍሪካ ኣብ 50ታት ረኺብና ነርና ተሆን እዚ ቱር ዲ ፍራንስ ሎም ዓመት ሎሚ ኣብ ሃገርና ይካየድ ማሃለዎ ኣብ ናይ ኣፍሪካ ሓንቲ ቱር ዲ ፍራንስ ከምዚ ናይ ፈረንሳ ግራንድ ቱር ምሎስ ኣብ ኣፍሪካ ማሃለዎ ማለት እዩ ኣብ ካልእ እዋን ብሰፍሐ ክንረኸብ ዳርጋ ተዋፅዕካ ኣለኻ እሞ ኣብ ካልእ ውድድራት ናይ ቱር ዲ ፍራንስ 2023 ስጋዕ ንረኸብ በዚ ክንዛዝም
يغني لي عبد غصل له وددر بنيام اب مزغيبو له درجه نعقبون كاب اند حيش ريزالت خمصالنا كا بعد مولو تسفاي بركاس تو ديفرانس كاب حجنيو اب كالاي سالساين كا نابرت عيد خي تمعاقم دلوم تقادمتون كم بعد بنيام خاب كالاي سالساين كا እንዳትፈልጡ ስለ ድኸሩ ተዓቅምና ኤርትራውኻ ኒሕ ሓቦ ጽንዓት ድበሃል ኣብ ኤርትራ ስለ ደሎ ነዚ ኣተግቢሩ ንትንደል የደልና ዓወት ከምጻልናኻ በዓል ሙሉእ ተስፋ የቀኒለይ ሲኔማ ሰመረ ንዓብዱልዋሃብ ንዓኻ ሲኔማ ሰመረ ካቢዚ ናቢዚ ዓይንና ደለበ ፍልጠት ሓጎስ ደስታ ሰሓቕ ስኒት ሩፍታ መኽሰድና ሃረ ሲኔማ ሰመረ ኣብ ሲኔማ ሰመረ ቀጥዑሙ ዝነቀ ዓማ ኮሜዲ ድራማ ዕላላት ዋዛታት ስፖርት ፊልም